رپورٹ شمار دیمترا پیش دارے تربت دمک سنگانی سر ڈاخانہ جامنند عابد حسین وال جمعہ خانے دکان سوتکگو دکان سچگے سببا دکان تہا ڈی فریزر آوار درو سامان سوتکگو پربتگا دکاندار عابد حسین وشنیزہ گنتران کنانا گشتک کے دکان چا سامانا پربتو کے ساتھ 6 لکھ کلدار تاوان بتگ زندہ تیلانگ دے گئے واسطہ اللمی دوبر سامان مان کنگو دکان مرمت کنگ لوٹی آئی گشتک کے پنچ چکا میں لاپے وسیلہ میں یکی دکان بتگ دکانے سوچے سببا 2 ہدے نانے واسطہ وہاں پریشانے آیا دمگ ایم پی اے ڈپٹی کمشنر کے چو عیدگاہ واقداروں کو لوٹ کو تک کہ آئیے دکانے مرمت کنگو مالک کو مکنک بھی بلوچستان دمک تربتا سنگانی سرے میتگا عبدالرشید لوگ گستگی شپا شارٹ سرکٹ سببا سدکگ لوگ اتحاد درائیں سامان سدکگو پربتگا لوگ واہند عبدالرشید بلوچہ گشتگ کے دوشی اناگتا لوگ اتحا آس روگ بتگ رندہ سما بتگ کے لیلانی سببا شارٹ سرکٹا چا آس لگ تگ درائیں لوگ اتحا گود پوچھ نپادو عیدگاہ گران نیادین سامان سدکگو پربتگا آئی گشتگ میں یک غریب و نیزگاری مردمیاں تربت بازارہ یک گاڑی واشکنوں کے سروس سرا پوریا گری کنگا ہاں آئیے ڈپٹی کمشنر کیچ دمگ ایم پی اے تربت میئر و عیدگاہ واقداران چا لوٹ کو تک کہ آئیے بان بندگو لوگ اتحا سامان مان کنگے حوالہ کمک کنگ بھی